المقصود هو اسكات صوت الجزائر. Il faut faire taire l'Algérie، هذا slogan. Il faut faire taire cette Algérie، يعني لازم نسكت هذا الصوت اللي يظل يعيط علينا. Il faut qu'on retrouve ce grand peuple qui a des grands moments pour défendre sa patrie, pour défendre sa révolution. باش يدافع على الشرف كذلك نتاع. يعني روح الانهزامية ما خصهاش تكون في الصفوف نتاعنا ابدا. نوع من التحدي. الثورة الجزائرية ما تقدرش تقف على كل حال مكتوفة الايدي، ما تقدرش تسكت، ما تقدرش تحط راسها، ما تقدرش تكون ذليلة، ما كانش ولا تكون النهاية نتاعها. Ce peuple est trop orgueilleux pour baisser la tête. كانش يعني.